حكينا عن كثير اشياء اليوم بيع الموعد، كنا مع رياضه، حكينا عن خط اليد قديش ممكن يكشف عن شخصيه الانسان، حكينا عن الحروب بين الرجل والمراه لما بصيروا يسمعوا بعض كلام يمكن يندموا عليه بعدين، حرب الى اول ما الى اخر وبلاها احسن، كثير اشياء حكينا عليها اليوم. راح نحكي رجال اعمال كمان، المؤتمر في دورته السادسه براس الخيمه، كثير اشياء. بس هلا وصلنا لشبوبيتك، لجمالك، للبسك، للموضه، وطبعا دائما بنقول انه الموضه بالشوز دائما من اهم الاشياء اللي يمكن تطلع عليها المراه ايضا، ايدين الرجل وشو لابس باجري، هذا الشيء انتبهوا له كثير منيح. احنا بفقره الفاشن اليوم حابين ناخذك بجو احتفالي على انغام تشيلو بحضور مصمم الاحذيه الايطالي فرناندو بنساتو، وهل هالمناسبة كانت ببلومينغ ديلز اللي افتتحت بدبي مول قسما خاص لعلامة كاردينال الأحذية الإيطالية، حيث تم الكشف عن أحدث تشكيلة ربيع وصيف 2013. إذا تابع باهتمام هذا القسم الجديد ببلومينغ ديلز بهذا التقرير من على المواد. تفضل. احتفت مؤخراً بلومينغ ديلز دبي مول وفي القسم الخاص بالأحذية احتفت بافتتاح ركن خاص لإطلاق العلامة المميزة في عالم الأحذية الإيطالية كاردينال، وقد حضر حفل الافتتاح مصمم أحذية كاردينال الشاب الإيطالي فرناندو بنساتو، كما حضر الافتتاح العديد من الضيوف الإعلاميين الذين تمتعوا بالموسيقى الكلاسيكية مع عزف تشيلو، وانبهروا بديكور الركن حيث جدران من الطوب المطحلب والبوابات والأقفاص الحديد، وشهدوا موديلات وأصناف فريدة من أحذية كاردينال تتمتع بكل مواصفات الأناقة والحرفية الإيطالية في عالم الأحذية. Fernando is the there are two Fernandos, Fernando Senior and the Junior, and I'm the second generation of an Italian shoe manufacturing, and we have been making shoes now since 40 years in Italy next to Rimini. And 4 years ago I invented a brand called Cardinale, which would be the next street slipper collection. And it is a shoe that you can wear with socks, with no socks, to a tuxedo, with a smoking loafer, or you can actually enjoy it with just a skirt. It's a very relaxed, comfortable shoe that's supposed to make you feel at home wherever you are. I originally made Cardinale for myself to attend to a wedding, because I didn't want to wear boring shoes. I wanted to have something different, something unique. And it had quite a success. All my friends wanted to have those shoes from me. So I started making from my friends, for men's, obviously. And slowly, also the girls asked to have the same style, because it looks nice with jeans, it looks nice with a blazer, and it gives this college look. The whole Cardinale shoe is completely handmade. It takes about 2 days to make one shoe. So we have a very small atelier that really will crave the whole shoe from the beginning to the end, and that makes it so unique and so special. We have our monobrand shop in Monte Carlo, and we have also a corner in Paris, and we have already customers from the Gulf region. And we had quite a lot, and that is why there was a step of doing this event here, to bring really the designer, the brand, and really this whole concept to them. So you don't need to fly all the way to Monaco, or eventually to France or to New York. You actually have the possibility to really have this product here. And so far, Cardinale is an exclusivity at Bloomingdale's Dubai. We can take care of customers in a different way that mass production cannot. So for example, now here at this launch at Bloomingdale's Dubai, today we are making custom-made shoes for the guests who will come in. They can put their initials on the shoe, we can change the embroideries, we can change the colors, and we will make really a bespoke shoe
for each one of whatever they want. For the men's shoes, Cardinale is a real dandy shoe. So I would say, tell me what shoes you're wearing and I tell you who you are. And with Cardinale, you really have, you create an image and a standard of what you are wearing. It's not a regular shoe. It's a very unique shoe and you have a very dandy look, elegant, but casual at the same time. E così la scarpa è una cosa molto importante per gli italiani. فانسيونا كريسي فانسيونا كوزيني تاني اكيد فرح لانه شفنا هالشيء بين يعني انا يعني ما بدي زيد عليك لانه انت كفيت وفيت كنت عم بقول انه قديش مهم الصباط بايطاليا الصباط باللبناني قلت الحذاء ولا الصباط انا قلت الحذاء بالايطالي لاسكار ما تخليني ارد عليك انا بلغات ما بعرف بعد ولا انا بفهم كنت بديجه عن جد خلينا بالعربي المشبرح هلا شوف اللي انتبهت له هون انه قديش بالافتتاح سكاربا الحذاء الكاردينالي كما بيسميوه كان حلو كتير انه يكون في مهارة عالية بطريقة عرضه وايضا في حفل الافتتاح لانه مجرد حضور المصمم الايطالي فرناندو بانساتو هو لعب ذكاء خلينا نقول ومهاره على هالمنتج اللي بده تسويق وهنا في دبي كله ممكن يعني كل شيء صار متاح امام الجميع كما بدهم مثل ما بدهم بتصير الامور وبتكون من احلى المناسبات لترويج لمنتج ما شور طبعا هلا بتعرفي كلنا اكيدين من هيدي الشغله يمكن مثل ما السيدات عندهم قصص اكسسوارات مهمه بالنسبه لهم نحن بالنسبه للرجال من اهم الاكسسوارات يلي هيك بنحبها وبنركز عليها هي الاحذيه فالحذاء هو لازم يكون الاهم ولازم يكون بيتماشى مع لون الحذاء بيتماشى مع يمكن ساعه مع كل حيلا يعني مع كل شغله نحن شغله شخصيه مع انه في قواعد معينه الناس بيمشوا عليها بس انا بلاقي انه كل واحد شو بيلاقي بس في باز معينه ما لازم يتخطى ما هو قال لك بالتقرير قل لي من الحذاء الذي تلبس او قل لك من انت يعني فهو عن جد مهم كيكرز كلنا مثل بعضنا يعني لما كنا صغار هلا بعدين الواحد عن جد